أردوغان أيها غرق وصاران إن مركلة ومدحوين النغضو كديب عدين ددويني وصاكا بلابتاي تركي دوها جوكتيا سومالي دا محو اتاري وايو تاقيران أردوغان سيديكو النغضي سياسيقا وغو شعبيات دا يوم معاشقين تبادان سومالي دا دحدي دا أردوغان أغس لباكم كوابيو تبان وحو بريري خطرتي وغو ينيد نولاشيسا كديب مركي وسيقيا سينيمالي وغد دقاي عاسمات دا مغدشو حلي سوماليا يبربر كجرتي بهالا قلينا هيد دوني دوناي البابا دا كحيرتي اونا أركي سي بوكان سارا او مشكلة دي هيدا آن داول لوهلي دونين يدو دولة دا سوماليا يتاك دران تهي لانا كفاكا عيسو لدقالن كنباديدكا أيو أردوغان سومالي دا او نغضي نصريقي سو داهيري او نالكا وش داي نباد دا يو نرورادا وحونا اندها عالم كاكو سو جيديي دباتا دا كجرتا دالكا أردوغان ومركا ريز الوزاركا ها دالكيسا صدح بغول يو كنتون مليون دولار يو كبحيي وحكا غباشا دا أبارتي هرقعونا يو معلوشي باهدي واغا دباديا دوح فري سفارات دا عالم كوغوين ايه دالكيسو دوني دا كولي ايهي إسلحيليغا تركو غوحو أباب ليشروين عالميا او لعاق اللوغو يبوها يي سوماليا وحانا شركا كقيب غلاي كنتون يو تدبا دولادود هالكا سو سوماليا اللوغو يبوها يي لعاقو آدو فرابادن وحو غلابي يي تاباري اوتي يي عيدامد حوغ دالكا سي اولو ريغان اماكا ودن كودا وانا أبال كالي او سومالي دا او غلاي وايسان ولي غودي لابي دونين فضلاً لايك سار موقالكن هداد نوشير غريسانا وحنقوين دونا ملايين ميل مهسانيد مدحويني أردوغان وحو هوري او بلان غادي إن دالكيسو سيودي دونو تاقيرا دا او سوماليا لقرب تاقين يهي تركي وحكو قولي استيين وديسو عيدا ما سوماليا او دقال بان لقلا كوحا عرق قحسادا دولاد دا تركي غا ايانا سوماليا سيوين غرب غسي سي لدقال لنكا كوحا حاق جركا غارهان دو غيمو اي فوليين ديارة دهيدا بيرغدار كوا سوكا دعاي كونفورتا ايو برتماها سوماليا تركيغا و موادينين بادان كوا اي قرحيا ديكا دعاي مغدشو ايا مدحوين هودو شاقي ينايسان وحباكا بادري دونين كالمدا اي لقرب تاغان يهين دولادا سوماليا وحانا اللا حسوستا قرحكا دعاي اسكويسكا اكس كانترو لفقوية ان موادينين تركيا او ديسا يي ودادا افقوية اي كودين تين تبانيه سانو او دولادا تركيغا اي قلانقال توسا كولا هاي سوماليا وحاي حكومة ديهي حلكا يسجدن بيهي لاو داقي ساي حرير دغان نغالي يومي دمني او اي بربر سعودان تاغيرودين عوال بالي waa mashruuci ugu weynaa ee xagga caafimaadka turkidu ay ka fuliyaan Soomaaliya waana isbitaalka X-Dig Fero ku jira isbitaalada ugu waaweyn Afrika kaasoo ay ku dhan yihiin adeegyada caafimaad ee isbitaal looga baahna waxana dhismihiisa iyo qalabeyntiisa ku baxday in ka badan 30 milyan oo dollar taasi oo uu bixiyay Rajab Tayyip Erdogan dhismaha wadooyin waaweyn oo casri ah waxay ka mid yihiin mashruucyada turkigu ka fuliyay Soomaaliya gaar ahaan magaalada caasimadda ee Muqdisho jidadka oo turku u dhiseen waxay gaarayaan ilaa 90 km kuwaas oo dhamaantood lagu xiray nalalka cadceedda ku shaqeeya waxana ugu muhiimsan wadada Makkah Mukarrama taasoo Erdogan uu ku bixiyay 43 milyan oo dollar safaaradda turku uu ka furtay magaalada Muqdisho ayaa turkiga ka dhigay dalkii ugu horeeyay ee aan afrikaan ahayn ee safaarad ka furta Soomaaliya muddo dhowr iyo 20 sano ah waxana la xasuustaa in koodi November 2012 turkigu safaaraddiisa ka furtay degmada Cabdiciis ee gobolka Banaadir shirkadda Albayrak oo laga leeyahay wadanka Turkiga ayaa maamusha dekedda weyn ee magaalada Muqdisho waana mid la casriyeeyay oo baaxadeeda wax lagu daray si ay ugu soo xirtaan maraakiibta xamuulka daabula ma ku nooshahay wadamada qurbaha sida Canada USA iyo guud ahaan Europe shirkadda caalamiga ah ee Voyage Living way ka faa'iideysteen kumanaan Soomaaliya waxay idin haysaa fursad ganacsi manager Usmaan oo caawiyay Soomaali badan oo ku nool wadamada qurbaha wuxuu diyaar u yahay inuu idin ka faa'iideeyo malaha shuruudo badan mana laha khidmad isdiiwaan gelin ah ganacsiga alaabta oo ah badeeca aad u tayo sareysa waxaad ku bilaabi doontaa dhaqaale aad u yar adigoo ka heli doona macaash badan hadaba ma ka go'an tahay mise doonaysa isbeddel dhaba fadlan la xiriir WhatsApp number +1 41 67 89 83. ma rabtay inaad lacag dirto iyada oo aan wax waqti ah ka lumin ma dhibsanaysaa inaad saf gasho si aadan uga daahin hawlihii aad qabsan lahayd ma jecleyd in aad ka daahin xafiiskaaga iyo goobtaada shaqo mar walba ma kugu adkayd in gaarigaaga markasta u dhex taagnaado wadooyinka ciriiriga iyo jaamka jira awgii hadday jawaabtaadu haa tahay hoo xalka fudud ee lacag dirista goor kasta iyo goob kasta oo aad ku sugan tahay kusoo dhawow adeega mobileremit.com oo ay ku keentay xawaaladda caalamiga ah ee safari adeega mobileremit.com waa adeeg kuu sahlaya in lacagtaadu si sahal ah ku gaarto goobtii aad rabtay
وأدك موبيل تو موبيل آه وأد كدري كرتو موبيل كاغا غانتا كونا دري كرتو متكالي أوكسونو أديك موبيل ثمي داركام وحكا ير دقيقات أياد كدري كرتا لعكتا أما لغو قصو دري كرا أديك موبيل ثمي دوت كام إي حوالة دا عالمي جاي سفاري وحاو ماشي كسارة ياينات بنان كآدو سياد لعك أسو حوشو أديك شيغا أديك موبيل ثمي داركام وحا أوكا ساعدايا إناد سفي عن أقودتو هولهاغا أما آد كورا حيساتو وقت غاقا حوالة السفاري موني ترانسفير وحوالة دي حوالة دها وحينكو حولي ساحة دي كستف إيه